waxaan u soo dhaynaa ilaa amso inta ka dib waxaan soo dhaynayaa la hadan la muslimo maqlayo wacdina ma maqlaysan hadal ma maqlaysan gabayna ma maqlaysan marka hal horta sida la amray la idin sheega amso insha Allah ismaqalo insha Allah taala marka uu horeeyso walaalayaal maalin weyn weeye maanta maalin weyn weeye maanta waa maalin weyn oo inaga meel inoogu suntan inoo ah Soomaalida ogaadeenya waa maalin weyn oo agteena ku weyn ilaahayna rajaynayno inuu nagu weynayo insha Allah marka aan ismaqalo oo yana naga xumaanin insha Allah taala walaalayaal ilaahay aan ka cabsano ilaahay aan ka cabsano cabsida ilaahayna waxay nafari فرض كفاية من ريد الناي وحفر بدن ما سمينا نصابتها وقت بان كجرا بدكنا آد بيو بديهن حلونا وإنو سو كروانا يا إلهي أنك عبسان عبسيد إلهينا وحاي إن فريسا انت ثاري أوامر والتبان والتلام النواهي إنا شيئا حونا ومن اسكايلا لنمبامبا شيئا ونا قانا عن سوائنو سوطان طهيبا ولا لا يالمركا شاء الله تعالى marka uu horeysa dhamaan horta waan salaam shir weynaha insha Allah ta'ala assalamu alaykum wa rahmatullahi wa barakatuh baad salaam ayad yar oo surad yar oo kooban baan inoo furo quraan insha Allah meeshan quraanka inta badan shirarkeena iyo hawlaheena waxa inoo dhaqan oo dhaqanka islaamkana kamid ah dadku waa caada yidhaan caada ma aha waa sharci waa dhaqan islaam dhaqanka islaamka inuu ku socono qaadanayna marka waxaynu ku furanaa surad gaaban oo ayna ku dheereeyneen dadka insha Allah si ay hawluhu inoo fududaan baan sameynayna insha Allah ta'ala bismillaahir rahmaanir rahiim a'uudhu billaahi minash shaytaanir rajiim bismillaahir rahmaanir rahiim wal 'asr innal insaana lafii khusr illa alladheena aamanuu wa 'amilus saalihaati wa tawaasaw bil haqqi wa tawaasaw bis sabr sadaqa allahul 'adheem إلهي سبحانه وتعالى وحينا ليه والعصر وحان كل عرطي الزمن كا أما الصلاة عصر أما وقت يا يعني كل عرطي إن الإنسان إنسانكو لفي خسر بيكجرا خسارة إحدي في ذاس وخسارة إحدي مركا لفي خسر خسارة كجرا بود ابن آدم إن شاء الله إن الإنسان لفي خسر إلا الذين قرأوا دول كمية آمنوا علي النبي رمية وعملوا عمل فري الصالحات عمل كصالحات كاف كامو أنت كلا خسارة لوسو سقيعي إلا الذين آمنوا وعملوا صالحات وتواسوا سطر دارم بالحق الشيء حقا بدك أنت وحى عن هين وحق سطر دارم وحيكون سقيعي خسارة إن شاء الله تعالى ولا ويا المركع ilaahay inuu inoo hagaajiyo oo khasaaraha inaga ilaaliyo oo ijtimaacna inuu isugu nimaday sanad guuleena afartanaad aynu ugu guuleysano ummaduna ay dhagaha wax gashadaan oo wax maqlaan oo si fiican noogu socoto aynu ilaali insha Allah ayadaan aynu rubayn surada gaaban aynu rubayn insha Allah oo shay sharci ah inta haddaan ku daro nabigu calayhi salaatu wasalaam wuxuu yidhi waa khaaliqu naasi bikhuluqin xasan dadka la mucaamalooda korkaad mucaamaloonaysaan waxaad ku mucaamalootaan shay wanaagsan oo aad iyo aad u qurux badan
او جلعسن خالق الناس بخلق حسن دبيعة وناكسن او قروح بنوي وحاك الله انه شيئا اتق الله حيث ما كنت ثم استقم النبي عليه الصلاة والسلام حديث كره إلهي هل يعبصه هل الله توصناه وضكوين الله لي حمل قد وضن الله لي حمله بميس لا وريا كجرة إنه نسان وبح رحيما كسعنا مرك الله لي حكي وحلا اسم قلعان تيبوق إيو لبعترى إن الدين هل مقل شاء الله ومضح الله إسا هل مقل ولو يا شاء الله تعالى انت عصا إن غفرا الله أكبر الله أكبر الله أكبر إذا نير يا حريد إذا نير يا حمد إذا نير يا هاي سراع شعبك الصومالي هاي سراع بليس إن شاء الله إنك إلهي وبالله توفيق السلام عليكم ورحمة الله وبركاته أرد عن كل رئيسة وهي ذو سعبية أنا لم يكن أرد عن كل دولتي أنا لم يحاربت سيد بابا قلب كعائي كتلنت إلا حكيتيو قلب كعائي كتلنت روحا كهرية أرنا كهرية heshiiskii ay la galay oo jabada dadka hore ee ogaadeen ee gashay sida qoraalka ku cad qaybaha fulinba jirta waxa ay ku kaansanay waxa weeye waa hal shay oo ah in aanu dibgeliyo ku dhagdhagaaglo waxa kale oo intaan weerisa hay'adda commissionka doorashooyinka u qaabilsan Ethiopia iyo xisaabta inay faragelin ku haysa kaawan oo cad mabaadiida oo la faa'iideynayo mana lagayeelayo mana ka yeelay mataa soogan oo dadka naga aan loo yeelinin dadka naga itoobiya hadday rabaan aftaa laga gaado dadku itoobiya hadduu raba aftaa laga gaado itoobiya hadday raacda maxaan helaynaa waxaan helaynaa inagu afta laynaga qaaday inaan xuquuqdeenna oo buuxina oo ilaa madaxweynaha ina helno soo saas maaha laakiin dadkeenna waxa ay rabaan waa in la ogaado horta waxaan ognahay dadka aanu nagaalan dabagoodhigi inay rabaan degnimo laakiin ba ay cabsadaan soo saas ma in dadkeenna cabsida laga saaro oo la yidhaahdo waxaad rabtaan xor iyo xalaal baad u tihiin goobjoogiyaal caalamiga la keeno aynu u sinaano intaan doorashada la gaaro horta waa inaan u sinaano xuquuqda dalku uu leeyahay shidaalkeenna inagaale daabkeenna inagaale wabiyadeenna inagaale waxaan u baahanahay marka koowaad inta inaan gootaan la gaadin in la sameeyo dowlad confederation ah oo dadka u dhaxaysa oo maamulkeenna dadkeenna uu soo doorto oo awood leh dowladda dhexana ay noo dhaxayso lacagta iyo siyaasadda dibadda muddo ku meel gaara taa haddii la haro aftida iman karta haddii la waayo laakiin kolba maamul dhacan korrabusa la soo magacaabo waa jubjub halkaagin joog inagu laakiin waxaan u dhabaraagan eegaynaa maadaama naafateen jiisanay ayaa dadkeenna inaynu weli kasii shaqeyno waxaan soo dhaweynayaa markaa martideenna sharafta leh odayaashii adooyaaniintii yaa inala jooga hadalkana waynu kala booskoosanaynaa haddii ilaa idhaahdo waxaan soo wabihi nastaciinu calaa umuuri dunya waddiin وصلى الله وسلم على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين وبعد إن شاء الله تعالى أنا واحد قف صاحب لمئه ماشان وقالنا وحافي عن إن نسوي جوجيو قف صاحب له وضدك قن عنكر وعدكيسا مرك إن شاء الله تعالى إلهي أيام أوقو معدين آية سبحانه وتعالى حفلة دان قيمها بضان muxuu ahaya xamaasada xambaarsan ilaahaygii la soo waafajiyey ayaan ku mahadinayaa mar labaad waxaan maxaad u celinayaa dadka nagu soo casuumay xafladan sharafta badan ee sanad guuraha ah sida hadda la sheegay sanadkii afaraad ayaa xafladan la dhigayaa afartanaad ayaa xafladan la dhigayaa waxaan u malaynayaa waqtigaas 24 sano ah oo jiro ayaa ururkan la aasaasay maantana waxaan jiraa 64 sano marka 4 jir weeyaan yacni ururkan hadda sida la sheegay marka waxaan rabaa laba kelmadood inaan halkan ka yiraahdo maa qilati fasaaxati iyadoo fasaaxadaydu ay muxuu ahay iska yar tahay
أيوان دولا يا إيران لما كلمة ذهبت كييرة هذا مركو أوله رئيسه الله سبحانه وتعالى أنك عبسنا أروكان وأهلكان وكسر داري الله عبس ويان لأن معايا لي سنة أنكور قبو هو هاي أمضى أن بجيستي فبدل أو كهب لايو أروكان بكي ودقالنا أي دور كوجري جهاد كوري بكا أيجا وعايز كإلاليين لما الرموت بايز كإلاليين لما الرموت بايز كإلاليين بيكو بارين مانتا هير كمانتا أي جارين أو إن قريقا لبدا قليل كان الله قاطو تاس مركا وحيو كهوتي الله كأفسدا أياكيني لما قدموا حاويان حقا وحايا هاي الحق دور كجره وإن تاسو السنة دور كجره ودمر كورا آمن أركيين أي آية ومع ذلك إيهو سلاء حتى يغير كسوا بحان أما الدمر كل جيد من يرسع أطوع أي كسوا بحان ما ينفر في المنجر ما ينفر في المنجر ها أيام إيه واطنه طلب كلمات وحاويان حدي يبو جايسن او نفت اي هايسو اما او مو هايو نفت اي كسي دويرت اي حدي اي اركان بان صعبة اي بيا وطا اما الرير ميل بدل او بيا هاستو حدي اركان خوب ما اي انكت عادن جلو خوب انتقل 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 اسكت داي لابا ما قلب لما قلت أيا أرور كان هل كان أكوب داري أرور كان أن ألف أغادينيا وأدر تسعنا هم علينا أرور كان استدعى قبيل مئه وقرن أغادينيا قبيل مئه وقرن هذه مركة الله كعبس آية الجرين وأمرك مركي هرب أنا لو أساسين حتى سيد الويل كهل كان تاهلا عبد الفتاح إلا ما أنا ملايين يا هل كان جوي وعيد أنا أمرك واحد لو أساسا وحي هاد دين وين أرك وين أرك أنا وين أنا مقطع لأن معي لي بب بب أن هو هاي دور كأجرة وأمرك فلان أنا هاي سنين كلكم في الآن هاي سنين إلى وكوريا دمر قاضي آن هاي سنين حتى لا دمر أن فرح مينين فاشين دك أن تبعين جلس بيد دك أن تحوين حتى الله كعبس لا تاء يلقو بيرا أرور كل واحد ماشى لا تسوي بيرسيل الله كعبس قويا وحرر أمريكا إن الله دربارنه سومالي وانيا شفاديرو إن الله دردارلو وعن كل دردار ما يا سومالي داس الله كعبسيغا إن الحوجينو مرهدي عبسيغا إلهي أي مغجرتو سعود كينا الدولينا إيو كان آخرادنا ولو هجاجايا هدف كمانتا شغاشر أوشيغي أو إن معنى آية كتالين لجارو آية كتالين وحالو بداري كرا تقوى الإلهي الله قبصده أيام مداري كرا يدين إلهي الله قبصده ومركز عدالة دبكو أي هلان حديد دبكا عدالة أي هلان آية كتلين طالة ويهل أي المركز محايا لي ببالك وغادينيا ودوكتهين وببالك أولو برواقة البروويان حديد لي يرادو حق حولها حديد لي يرادو حق قيمك يدهبت حديد لي يرادو حق شغالك وقبلك أبو ونالسويا أفريقيا قبلك أبو ونالسويا مركتا أيضا وحالك باري كرا من ممو وضجر إيا اسمك سلامة إسلامك السلام عليكم ورحمة الله وبركاته سلام كدب وحالك مرينا وحالك السويا قف والله هل كان يمر وكرم يا وحان سولي
وأنا أوشى أفكي أنا لين وأوشى ما كاستا أو حفلة لقطة وأوشى وحا أن سوء إيماني نو إن أن كم إذا أو متى أو قص والقى أو كتا لقى وحرخية إلهو إنتا ويوحا الخوة أن وقتك نبدا حالك دادك أغازينا دقال قبوم الكتران دقال حبك أحد الكتران دقال قبوم مركة وحالة الخوة إن وحو الوحا لالا الخوة إن حرية الوحا لالا الخوة قفك استمرك وعين ميد كوها يوح وقبرتو قاب كيلود عديد دقال حبك أغل الله دقال قف كستوائن كيالكا يكونين لغتنا دعيوه قاب كي حرية لله الله مالك إلهي وحان كرر الدنيا إلهي نحرية النصير وقت بلن دبت عبادين وعدد فرق بلن وعدد باحد وين ووضا فرق بلن تكن ولوكتي صومالي مالك البربورتي كي بربوريا صوتي لو بربوريا لدي بكتبي. أي مكة لا هدايا لدي. ويوكيم من توغا دو مشالي لها لاندي لهادا. يا مكاسا هالي دوريا ورنكيا لهادايا لشيغاي. لما سيتاي لما سيتاي نبالي. ولا شفتي ويني. واني تلتي ووكيل جبتو. شوفتني ما جراك دعوة واتي وبيدين أما قال وطن كي سومالي مرة وقعي واتي لبربوري خلاص إثيوبيا يا الله ومرك واس مكانا وحان هجير إلى الحرية عدو تو حرية عن سومالي أو شنطة جيس سومالي عن سبن دانتو إلى دعو دان هجير يا وأن بعيسينا إلهينا إلهينا أنت هم أكبر إلهي هم أكبر وحن سكون درينا الدعاء يا وحبر الشو يا ويتيل بان يلقوه لكنا أنت أول كي والا بني أنا أنا هو يرينا يا وان كبا حيا يا معلم إذا فهو يسوعان يا جلي يا ماما يا مرتي يا حكمة يا تح يا تراب هداي وحتر لهي أي دكة بدل لهي أي سميس كان كل يا لون هاي بحر هذا وحب بدل لها أحمد شغال هاي الله علي عبد الله معلم اسمه أحمد دولا هداي كل أسوء حب بدل وايد أنا وريان نسوق إنه وحلا ما بدل كران مركا كوا يلا وحلا كل دالي منه جاي وعلى جاي على هذا عدي عن قايد إيش يبنو إن أنا دكة فاهمين معناه يوجدلك كل حاجة ما كان وقت بلن قبل يقلنا مرة بنا قبلنا هدي واحتري هاي قبل يا سيدة تروع يا عبد الله معلم دولان ايش البريق ما خوفنا ما قاعدين عن تام معنا هذا اللي فهمين تو انا هذا ما المرونين اللي ما فهم يا يا دعالك سكرتك يا ما انت وحان رمائنا نصدح قوض عن ذات كو بلامي كو يدوى عالم كان ليش كل دجل صدح لما قبل حدبتنا دحلة كغتال من هو أفرتن بولا أن أنت تجمع أوضاد كوائنا إسكوسي وأركين ما برور ديغ با ما حفلت با ما دبال دب با لا وحيا رب الله ما إسكو بحجرات داد كنا إلي فعمان بلو باية يدى صدحات وحان شرح إنا قلب كو قدن بي يقبل يريد شل بريق إيا معنى هكو بحجرة وهو يعلم كان ليش إنو بي الله مركا أنكاه الله إنو وعاجرا انتي او دماغي دقالك حبادا او روكا او انا لفو كلاجرا دولة دا ايتوبيا اسبدل سياسة ديت او برشادة صوماليا اللغو سميه لاجرا وعاجرا قليل كستا او صوماليا او طمن روح جارا اما مرا اللو دي بحالنا وكال الرالي ودقال كسو على عالم كان يو جاداديس وفكر بميسيا او الرالي مدى اللفتان أو كلام مسألة شيئاً إن الصوماليات بيجان كذا جميل ما ينوب تلفوني من والبلد هو عالم كذا كان كمان بركة بنا
كما حسد فينا وورتان صومالي بشان الله سينادو كتيرنو سغال مسكوية تمن حفل دوضو قبائل بابا سمية سببت على ملا الله سمية بشا الله سلوه بحجنية ومان دار الله قيمية وإن إنك تفرار علينا الجلي وانا اللي نجلي إنك خاصة دكوا يا عالم كان يمان نسبيا والله بيجا طبعا على الله منك يا قوابي هاي منك أنا وين وغان دونا عالم كان عمرك شرحاتك بحنا إن عالم كواسة ده مدب من هو عقار من هو قدود من هو بلوح دك دعلا كذا طالب عالم كاستاؤو صومالي شاقتا مرانا بلوغا يحدك تاسوي كتفتا هدونا بلوغو كتشن يحدك تا كتفتا عالم كتشوب الله وعرتن بطلا وعرتن بنادر وعرتن قلمي وعرتن مول البصيري عالم كوانا سبح منب حدكتنا والليه عالم كصومالي اللي انا اعطي لانه صومالي ومن ينحدك تيبا كتشفتا معنا عميشا كتشي وحاوية علامات بعدها سيدا كل ما كلر لو غبت لا يرى اللي ما تو على ما لقى كذا وركتر وحي أربعة كسر عدايم النبي ما هي مركة دك على كم ما صبت شجانية على كم قيس ملها قبيل ملها قوح ملها إنه ملها إنه وحالي ذيك وعدايم يا مرة لا بيوك أو صومالي منا شن تجلس ما شن تي صومالي على كم مرة لا بيوك أو عجار كأو برواقه بيان كنيم برواقية هي وتر صومالي برواقية هي والله هاي روس كي أمريكا كي إنجليز كي هو تيالا بيا وده مرة كان واشنطن أي بلي بغلة وده مرة يا أنت على مرة كل لغة جدا مرة لا جديدا ودي كشيء جيسا ما تشر قبيل صومالية أو جبر كاد جن أو إن أحمر بدين أو إن دت كل إس دت كسي لا يمين ما تشر مرة كان منك مرة لا جديد تعال وحبك ولا هين على كم وحبك مرة هيس كده هي لكن منك دت كسي لا بلي بل كيسين لقب سوي صومالي النبي صلى الله عليه وسلم قبيل كو دونبا او صومالي ها هذا او ميكا سعالا كايسا كايسا كالي ميكا سعالا كايسا كايسا كالي عالن كاوا عالن صومالي يدخل اسمها وعرمنا دادك ان عالن كاونا سادمت شاقان ايا انا دادك صومالي يتازيان ايل عالن كاللين للي انو عالن كو عالن صومالي يدي ايو انان قويس هاي هدي إنه قيس نقول له إنه تبر يرانا إنا وطيح معنا إنا برينا وان قيب سمينا وإنه والبعالم قولي وسمي سريا تاسنا وهدف كوزيانا يقميس قولي إلى جارسي أو شانا إنا قال لي نوت رينا قبل على كي تاسم كدين إنا وهو إيا حفلة دن تغاتا أما مناسبة دن أما سنة قولي دن أما برور ديغ دن قفل بقلبي جيسا سيلي دوتا وهو إيا دولي مركة هذا جغرافي كالي أما ودنها الله في ريو ودمنا عن دولة اللي قمي سنين أما واسد حما وعفر نوع البنى وكذب حي تلو اسكتاشي فكر مدينو وناك إيا باتكي سوى اسكتوها وعنا كإن حفلة ديارة يقول يطولن كمتيرا وقدح سعطا إلا إنو كوهشي اللان هاي فرا اسكتا تاقا إنو وحوغا عدنو دو إلو قفر بخفر كلي يحكي الريح عليه ورماشا الله لك الريح داي متشلو دكوا ورالو وإسكمت حفلة تناتنا قفوا بسلي وحبر منك ونكا نفكا منك وقالي صدقاء وقلقلاء وصلاً وقلقلاء وصلاً وقلقلاء ورنك دون أيو برديخة كوهو قلقلتو نك دون أي سمدقورة كوهو قلقلتو نك دون أي حوسة كوهو قلقلتو وشيدان وامت من هذا يتعين الله من نقوم كرتو وعن دون أيين عن دكا وشيغو وعن جورنا أفرتن سنة أفرتن سنة يورو كوان الفنولية إلهي خالق الرحمن كعه سيدا أدوكتين أنبياء ديسة مركة وصادرة يا أفرتن سنة مركة يقادر يا رسالة اللو ديبا وحي أفرتن سنة كير ما أفرتن سنة كير صوب حي مجرو رسالة أفرتن كي كوتي ماتا ما أنت أعين الوقت كي رسالة إتاقن تاي وعي أفرتن سنة جيرتتي دينا وحاك الأدوكتين وفك مركة مزورية اللي بيبان ايو وانو افرتن سنتيو ما انت وحي كدام بيه وحي اوان الاف كخل دما وحلو ادر داري كرما افرتن سنو خلالات كلا سوار كيي إلا سحال الربا وقت هو محل نيرو وحينا برا الله ربا انان النبو اسكو من نغنى الله ربا انان النبو اسو تنازل الله ربا انان النبو اسو بالعسنانان الله ربا
إنه أمد الصومالية قبل الكعب بجن هدينه هرمون دون ناي أول بهرمون بانو دون ناي هذا الرنطة كما رأيستو إنه هرمون مدينة كاميرا دالينا وإنه أمد هرمون صحة أمقنا عدالتك حكونا إلهي أهل وانا حقيقة أرشادنا قلالاتك إنا جايمانا يكدينا صحنا سوالة وإنا أمد أمد أبيقفك بن عالم كامل حليقه يمن ولاكا أبين مرك إلى أي ملا أمد إنه غد على ربع أمد إن عدالة هي شريعة كوه جامن مو أفرت نقول هذا ورك هذا أنت سأكو ديني يا تحدي يريد عبد الله محلين دولار إيش البريق سلا لما أنت نوتين قال مرك ورما يوجوتيا هي ولا ولا يد ويسك جوتيا من قال ترى هيلسي مرك هلا ورما لا يعين المنطقة ما نفهم ما نبتدي وقال جوتيا أركي ترى مالك marka wuxuu yiri dooda ridi dalada laabnay kuwa rimada moola iyo ribriibsigeeda laha haw riyaaqina ruqada dalada laga saaran yahay ruux la kicin wa neefka caatana haddii ruux ana ku qoliso mu kicin kara waa maya ruqada dalada laga saaran yahay ruuxna kicin waaye haddii ribada ka doonaya una rixin ka dhowray ninka masuulka ah ee ummada masuul looga dhigo hadduuna ummada dhowraynin ragba waa raggeediina soo hawsha kuma roo مركا هدي أنيقة عشر انتي مسؤول لي قديوا عشر ودنتي سو كوفو فو أنا إن عندنا تي كوفو فو هدي رهيا متشو رغم ورجع دي سو هاي شو كمر رانا هاك هسوده وهاو يميك رجل ميسانا أكيل الرجعية عباد ربع سو كده وتربينا ربع عن كده مركا عبد الله كجدنا أكيل ورجع سو أكيل وقدرته ميك رجل ميسانا أكيل الرجعية الرسمالك هلا ربع كهوسي هذا البامين كان كجلي كيل على الراجعية الرسمالك أي صهر يوم حلو غنى يوم يوم فائدة يا ما يوم فائدة يصير وهاو يا مركو حلو مين كان رجل ميسانا كيل الراجعية الرسمالك هلا ربع كهوسي حساب تاين مدير الرجل صهر يوما وعن مرك أول كيل كسر جل جبينا يا أفرتن سلام دام ورقوا أنا لفوتشر سدي كان جاري الكبد عصري خلي رسالة جاري مبادئ أفكارك أو خلطك طلابا أروك وعدين تبلورك وعينونا خلالا دمبا إمامين خلطك وحالك سحا ما شو هو سيسا هانتو هاني قلت ايكا طلبت هذا اللي انت اما نقول لكو جرتا دايم وخلطك اما سحنو ولا عالم نقولنو شان تفرالي قعان تقوى وطالو ويكالا بيري يسادو وقتين مزولي الله ما سنان كرو مام الله ما سنان كرو وعقب الله ما سنان كرو لكن مهمة دوائم شنطة فراغة قعدت قوة لطالين لما قضوا او اهل لك لتين لا يسمعين لك لفذانين مركا وحان مزوليين تقولوا كان قولة دردار ميا ينوال بميشة وچو الرقبة والرقة دينا سوها وشو قمر روما ورفاين تين لچو تاينا دي سسعدان اسكو دايا مركا لدوكو انت سعدان حقر دايرا اسا سعدو حبيح لي اسا سعدو قارسي النيروبي اللي صحو ودنك أوضاً ولا صحي كرا لكن محايقة قلي أفرت السنة كدب وقيري ولا بقيريات ونصيب در وعيان در ورشحهم ونرى اللعان يينا بعد وعلاه يا هيون هذا الكيدة كسو قبا قبين يا إلا بقو لبا قلعه ير يرى نجن قدر وحوالي ما دانا عن داد إسلام النهي إلى أي مسلم نغدقي صومالي نغدقي دين حنيفي نسيي وحرمنا منكرك إلا إسكدعي منكرك إلا إسكدعي وحيابها دباتها كينا إلا إسكدعي وحيابها ديتو أين وقول إلا إسكدعي وعلمها تلال لقاط وركو علمه ليه علمه وإلا الديني أن دكو هكذا وإن دين تا إسلام كدتك اللقوه وقفك منكرك لقا إلاليه دتك لك لحبيه مركز إلهي نقرب قليه قضب وقضبك قضبك كالي قبلها وحنك عطسنا إنا ماشا يميت وحايدي كان قديت وحايدي كان شعي وحايدي كان من نمو وحايدي كان إيل إيا عرأي بباتي دي كراتي ما تشير قف ماشا فديا وقف بي كيساء أما إيل كيساء أما إيدي كيساء أما لفيه كيساء أما ورالكي أما والد كيا وإلى يتوب يدي للمجر هل نبر باينو ولا يالا نبر كي الناس كدن غنى وإن يسوقنا يقف بقفك كدرم يسيري بباتي دي نوكال ساميسي وإن يسوقنا قفر وقفك كهدي بعتبر لكو احترام كو قدري وغطر
وعن ضيلا إلهي وحا دورنا هينا أقبل إلهي قبيسي هينا قادو إلهي ودن كان حر هينا وردقو إلهي أمد الصومالية تحمدي وعن هذا الكيلة كوكا بقبيلي على الكاس إيا أورو كأو إلي فوا صومالي وعكسو كي يمنكي كل شيء له إنا قبيسي إيطوبيا وشقين إسمالك القرو وأنا كبع السلام عليكم وأنا بسكين برو إتاري أقومين انت لبعضنا وانا سنتهي لما قد كماشي اسميني وحامر كورا يكو عرفاني مدبنا انتو بأي مدبيكو تلغا سواحا كيلا يرهيو سيعان اسكم مقالو خود بلاها دحال قل كعانا اي دايه اللي امك لان قلورتي من اولا دعان وارسا اقبل اسوما انا اسدوي سنوال اقبل اسوما دمانتم مانتا وحانو مليني اواشر يتوانكي بشي سيديرات سنة كنا وعلمكم غلاتي يا عفرتا محامان تكتبوا مالماكرة ورسولني من ومارين قارا وباهان إلا شكيو لكن ذات كي خفر ذات دير وها واكا شكيو دونا قارنا قصو شكيو مركو روحان ربا إلا ندعوئيو أبوان نذيه لشرف كاها وكشف قرية أبوان عاشر مركو الله شايقف تاريخ كل الدكة كدنا دافي وآخرة كده وعمي يعني نرجع إنه أبوان اللي يسدي ما عيسى صار قصروا أبوان لا رحمة شرع علي يا أبوان مع البيران الله أول حارستو إلى هاي أول حارستو قبل الله واسعه صار خصوص كارين كمانهم سمع درس سيدي وحي هاي سمع يدينا إلى يد عيسى وكان غير عيسى ادعي إلى هاي المباركة إنه كعقبري الله مريم أنت كتير من الأهل الحارستو أنت كسكو وعفرت الجردي أولك أوان ألف عفرت الصلاة صدن يبقى الصلاة أكملها أنا صدن إيو شن سنة وصدن يأثر الصلاة وحن سعطي حبت سماهي وحن جعل الله الاسم أغنى سماحة كاليريو صدن يأثرت الصلاة حبت وحن سعطي وحن قبنا إيوي بالكستر وحادمين إيوي كمنان فد إيادو مربالي سماهي صباحك وحير صباحك صدن يا عفر تعسنو يبيك بقبنا يي يبيك أقفتو وطيال كالله قلو شلي يا عيالا حلبة يهي شلي يا عيالا حلبة يهي خبرو يوفر يستينا لحي كفي كرين إلا صدن يا عفر سنو وقنوالي وقبل وصيح لو حلقة دور بيهي صدن يا عفر سنو ودمشاء قبل نمالا دفت حلو يا دير صدن ما الله أقول حريستو الله أقول حريستو وحي كد انتين وين أولادو هران يبنتي كلاي صاحري مستر وكد البنسي وعلم ويني ينقلك على قاتو اسم الله يكلي دمان الله شان قالو حتى نقلي بحلب ونقلي مين لتوجبا وإن قلي كالوبا شقيا حد يقري كالوبا شقيا وإن قلي كالوبا شقيا وحب قرم هيا مانتا تاريخ وحارسكور هيا قليكا مركا وإن قلي كالوبا قاتو لوبا شقيا سيكو ونبانا قلي كالوبا شقيا تمان قبلها اليوم مشى ما أنت وحكيه سين علنك أما على مدى عن يوم راح يسارع ومعناه هي هاي I love أقدم مدى أقدم وحاسكلي وحاسكلي ما راح تبقى راح تلوم ولا عبري وهذا تيم بسوي أبو تعالى تقول له عبد العزيز إنه سارع عبد العزيز ده وهو اسمه لا كان كرام لكن أقدم في يوم كل كلا ده مركب ديارة كينيا ده حدود مول على حدوده وحاسو قطع أقدم في يوم كل كم يجي سوي له سوالي وطلنا ولسما تلقف وربا ومواتنا أو سوالي في عشر شيء موسى من يهل وهو ترتب كراهلك وفي الاسكت وانجلين كرا فجيس تراها أوروكا أو إلي ناس وحكا لو هلا حلا أوسر سرعي أوروكا يبا ما نبك أوروكا تاير زم إلى مشاهو دولة يتوبيا يعني تبضان يهو بسن وقوبيه يسلعسيه حبطة لغلي هرتين الموشة الارتلالي قال ما انت حالك يا والله سعطان waxay ku dhawaay meel halisa waxa loo baahan yahay hadii dawladda Itoobiya ay leecdo inaan ka soo hadli karno waxa jira oo si shaqayn karo si isku duubni iyo kalsooni loo muujiyo dalka oo islaamo marka wax dambe wax dhaw waa soo socday wax dhaw nool barahaada tabciina dhulka uu isma dareen wax badan way iman doonaan insha Allah aad baan idin salaami taariikhda ururka waa laga yaqaanaa laakiin dadka taageersan ee banaanka ka taageeraan ka mid ahay waana markii koowaad ee hoolka kaafi fadhidiisa laga soo dhaweeyo aad baan idin salaami dhammaantiin masuuliyiinta kuwa u dhaawacmay ururka oo uu ka mid yahay ninkii loo qaybinayay codka wax yar
كوداوامي كمجانين كوداوامي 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 مرة وربنا وديار هذا مرحلة كفتا أول صوت رسالة أول كوا على ليش أت بني سعد أرمى على وقلبه وحان كرت شراء هاي كم كان فوت قلنا هاي إنا وحكنا قوم مستقبل كا مركا لجاره وحان رلا أول كوا على ليش إنه سن إيه بين مدرسانين إيه بيقولوا أنا وحان قوم دونا شو اللي عديقة أول ليش يدرس كلام متى إن شاء الله سلام عليكم الحمد لله رب العالمين وحان السجون نمد أيام إنن عبسنين وإنن عكنا عكنا عبسنين ونهاريران ولهي تاجن ما أنت ورطة الحمد لله رب العالمين حرمنا ذي قيم كم ذا يا مهينا مركو وحيلا اللي هو شكره الحمد لله رب العالمين وحيا ربنا بعد الصوم مري نحيل الصوم مري وحان إسلاية وحبة ربنا عريسة بعي وحان أغني تمام ومدر ودالي إلي ولا عظام تاي أما ولا رجوين تاي بان أغني قف عن عظام أهين إلو ستيرين قف عن رجوين أهين إلو ستيرين بان أغني أنا مكرك أبيل لدرقان جير ماهين كنت مركي لغان لابن قفت أهوين بان أهي قابن لديين أزيريني مركا وحاويان حرمنا الرات كذبان هينا نية دخير وشاقة قلن بها صعوة كوكي وران قلن بها نقب اللوني إنه وقلن كي وضنا يا إنا بارت مدباش مركا إنا بارت مدباش كالفتين عن دورك قلو حابدنا وحان كده قلو إنا قلن قولي مركا لهنا يقلن كمركا عن كترنا أولا وادقال العنص وحال الرما بدوينو إنا إنو أديار قرونا قلن كدوال كيسي هدو هو يتاي هدو محاوك باي علماء الدين تاي هدو وحقرب تاي تاي وقاس تاي هدو هاي قبر تاي انتوا أقوان تو حال الرما إنا إنا كالقاد وحان هو إن قبن أو أقوان إنا ميشن فقدو وحان هو إن قبن نفتي هو أو عريان إنا يفقدو وحان هو إن قبن شهيدة إنا يترتو لما عاشوا ده إن شاء الله الله كأكبره إلهي هو ما حريسته هو النافلة إحبنوه مقيين إلهي موتر عن موين عن دقاق كرنا إلهي هو كالميه إلهي هو كالميه إلهي هو كالميه عن إسكسو الدودوب وعلي دي أميل قلم بإسكو تقام والله يا رو من نما عن قلن كفقة عن قلن وير قلن كقادمه أوير القرن كل قامة اللي ما بيلاه يعبرده دبوا سلا يروح عليه ترينا يروح عليهن هويين كسلا ذي هو أور عليهن بل يروى يسحل قام طب بل يروى وين هو رداء إلى هيد البركة يا قرا يسوق قبض نقوشنا الله هنا هالسيو تبينا الله هنا جقبته إلى هنا جقبته أمة مسلمين أو سود ده شيء أو حرنبا أو أمم بعناي وأنا أممناي سيد بيا وأبو أم يعني حرنبا وأبو أممناي وأنا أممناي لا ينصاب أنتره لما أنت لا ينصاب أنتره حرنبا طعمه أن كنا سمع الله ينصيه جاسك يا معلنت كل كأن كتير تكو حرنبا يا الله ينقدبه حرنبا يكون كنا استعلا كدبه هو يي يكون كنا استعلا كدبه إلا ذلك ما هي نوح رأيه إن شاء الله وين حرامينا أي نحرم ما يبيت كذا يبيت كذا عام يا لما أدو قادمه لما أنت عام أدو قادمه لما تدوينه وان سلام هيا ما أنت
وصمت كي يعين لبنا كون يافر يلبعتنك إنا نلوك سوجارو يلو إن بدن أي عبسي يو أراد أي كسوة تلتي أمدى صوماني دا أبدنية سد حسنا عني قوتي يا قولي يا صلاة المغرب يا يبحي دور كالا يبحي صلاة المغرب ما ننسي عن لبينك قولي مصري دي أن سوري إني أيا حد فوق هيا وحاني دي الحسوسين أيا إنا الحسوس ماتان تاريخ بينا إنا الحسوس ماتان وحاني دي كدر دار ميا إنا الحسوس ماتان أو براتان عدو بينا وفكر إلا وعدو ميسا برطو وحرم ميا حداد عدو قاقا براتو مركز عدو قاقا براتو مالحية لكرتا شيل كيرير وحنوشيا على ولا إلى البرتان على وين وإيطاليا وعود لي أبياشين أذر ردين أو يدين الماذر ردين وعود لي شريتانكين ومجوسي معها مسلم وعود لي حرمدين شريتانكين بنتين يا مستقبل كين وحوكا شقايا إلو اسمكين ديرو او قويس قويس ادو اسود الشام سفاء اذا مبهن محاين اغمقا سفاء اذا مبهن محاين اغمقا وحود يدي اينا تفهمتان اينا دولالتهين اينا دولا مولاتان اينا دهال مولا ولا دكتان سيدات كور قبتان نفتي اغراها اغرو هالدمي شري اغادينيا كوية طبنك الدبالة اغادينيا الميس ومراحين مشهار حول مراحين بيري والبنى قوش او تالي هدونا قميسي تنو حادي هيني المهاجة هير تولو هير دقمو هير قبل يو هير باد يبا يبا وان لراحين قرام عبو براتي ان قوش الله بيقو اي نبتكم نولا دا مباحنا ايان قليل اي كدشين مباحنا ايان ابوه مباحنا ايان ايل سيدا وحايدين ديدين قميسيا وحويدين كدقين هو يلا نهوه على وصوح هو نوكا كالا له هو قبيل هو أنه أمور أنه لنين سيدا سو قميسيا دي كدقين وحايمان دونتا مالين مال باكا مدا قبل دعور كالي مدا ومشا يمينك حريان كين دقاقي كريم يمينك دقاء برالس كاموريان يلا واجب ليدي سيي إن الحيطان حدودهين يو ودنكين تاسع من دون وحال الدونية بتكوها الجمية قد يدينا اقلنك كوها الجمية اشترك التقية تاير كلنا كبانشارين اولو ايو حكو بانشارسو وحال الدونية هو جامن تيمو انا انا وايين وحي كوها الجمان اي عدو كلاف الجلان دبلا ما سيدو حي كوشا قيسا خرش إلا هير دبادات أي سياسيين تمريا وحيوبا عينيه ويكو حساب تميا خرش وحيكو حساب تميا تشابك تشاليادا يبادك صوماليدا حبوب لدى المقنطة مصا مايستان العادية هانتي مشاقايستان ودنه دو مشاقايستان وحيوبا عينيه داريقين السارتان إلا ديارة السارتان إلا الحفيز كو يكو تبيلها سيستان إنا دول عدو كرة فلطن لها إنا عبد الحسان بابا لي يا راينا إبهان هدين نبس قليل بعضو قاران نبس قليل بعضو معا قاران كانوا قفليا سيدي بو هل دن كل تابعي راينا بخرش كاللبان لامتان وفكي شن بقل بهم ايوان وكل شن بهم وحالارك دونتان مالين دو يجن كو إلمي نورك كتلا كل لسمي وحالارك دونتان صومالين وعودن يسوى كل في الله ذي قبلك وحالك دونتاني أو أفريقيا ككاف دونتاي شن تقارا ذين ما الله بقول بخت أسألك دونتان وفي عمري سجارسيو وعندنا إن أتكيس من الله يوشى جيس من ما الله يوشى وعندنا وعن ربنا إن وقف بكل حساب تمو بدك الشقة أو هي إن وقف عويو خرج هذا الوناكسم يقول سو سيد عايز إنه هيدو حياة هيد
تونكا قف ايش قبا حيسا حتى يسكو قبيل تهي إنا لدي ريب الباميش ولا وحوكو هيا هون بنتي سيبو بيره يي ألبو كو شقيني سيبو شيء أبو أنهيل لارو اللهم حريس يا ابن احمد شقال هذه ما يسكر شقال سنه يا حتى تما لما تم دولار بهم ويدو للكات شبا كلنا ابو انك شيء وحالي نكبر يا عرورتي نيرا حسوس سان عدو بور ماشي لو احنا قد انتي او سبب ما يبن امتي الا يتوبيا دشي هو كان عايب دشي يتوبيا دشي هو بس كان انت يتوبيا دشي هو ودك كفر بلا يتوبيا دشي قف كان يسوي هرد نفسه قبل حي توبيا دشي وحاسبه الله بلا يبنيسي قف كان يوايا عافمات قف كان يوايا نبدلية قف كان يوايا وحي حنا قف كان يوايا وبيا نظيفة قف كان يوايا وحي عبو قف كان يوايا وحي شقيسته وحاسبه يبنيسي خيرات كان يبا يستعماشا معنى انت يبا يستعماشا سقر سون يسمى قتل ابرا وأقدر أنا إنسان أجندها كبحن لا كان يقول ليس لا كان أجندها كبحن وحال الله لو يحب مستقبل الله يا رب علي إيا رو عرفتي أنا كل مارك كرو وعن خصوص تا مال المال ما أكمل درت ولي ما يحيس موين أيا وحي يا بن سراكيشي تقرايا أنت يا أبو خد بلايا وأنا هذا الشام مما يعين من الإنسان أقول شيء قبيل كابراهيم يا أبو او ولد ما اي شيء ايا استاغي وين انا ابو شعبان نهي اور من يهم انا نقطع نهي ما كو هذا لا يقول تدرس رجال با استاغي وانت انا انا شعب عربي انت انا تدرس رجال با استاغي استاغ با مو استاغي وحال انا محمد انا محمد نسال هذا الكوك فلا هذا الكوك فلا تدرس رجال ما ادري ايش قرص قرطين هل سنه كتب يا مدري وحاد حسوس وحاد حسوس ما تان على ديننا وحال خصوصنا تان تاريخ ديننا وحال يكستان محي اللي دينكو باقي اوها هنا الحر من مؤيا نوت كل الاتام هي سنان يعدل وإن قالها الله بحيو الله من الله وإن ما ملك الله تاقير وإن هل دنك الله تاقير وإن لو حي صابتمو ما لن ما المها كم إذا أمر إلا بسيطه أدي أبني دين سلامي أدي أبني دين سلويني waxaan ku jirnaa dagaal Itoobiya waxaanu la dhaxay dagaal waxaanu bilaabi doonaa dagaal waxaanu soo wadaa dagaal waxaanu ku jirnaa dagaal haduu yahay qalin iyo jeebada aad iyo aad baan idin salaamayaa aad iyo aad baan idin soo dhaweynayaa ogaadeen yaa xoreydo aad baan idin salaamayaa salaam alaykum warahmatullahi wabarakatuh aad iyo aad baan mahadsanahay laftoora maxamed mansuur wa sandara فقالها لو ترتبوا لهم لك الصومالية فعل حبها عنه كلها صوت قالها لو كانوا كلهم فصنع الصحيات فتكا عن هذه الصومالية اي عن حبها عنه لو هذا ما يسجدوا الدنيا التبرعات كا سامر المدى او اي سلطان البحار او اي كتا غير الهجم كا الحبولات كولا وحاولون هل يسجد وادي سبنا واحد قالوا لك انا هرت بكر واحد قال عسواك بلد قالوا له ما هنا مجرد فرصه تاع قالوا له قبل ساي شركه اللي جاب جاب استنى بقى ورا طول ما هو صلاه الدور كان مع الساع مركز هنا شيء مير تكوى بدل الساعه وهو يوم وقت يبع المعايا مرجع ان شاء الله تعالى وحان قصه دوره يا ابو المختار حاشي ابو قصه دوره الله كل وقت من السجود وحن كنت محان انت اكيد مرلبات يا مركز الدهات يا مركز افراد بانو مهد علينا يا مامو قيمة يا قدر انت يا احترام يا كرامة انت انت بانغامون ee munaasabadan sida qorax badan soo qalo gaani waxaan leeyahay dadka Soomaalida reer Walaaleena waxaan ugu baaqayaa digiina ku dibrantiin qofka hadii xiniisa ugu dabro
هدو سبو يوم دمنا يا قفاس هدو ليس هدو ليس سبو يمنا دمين لما جارة يا قف وعلى هدو كفيري سبو دمرين يا أنا أردار كالي سبو وبلا توفير قد بيردن ما توح الله قبتي وما انت الله أساسي قد يدى شعبك الرغادين يا أما الدلك الرغادين ما انت الله أساسي وإن شاء الله قد يدى صراح قال الديد بميسي الديد انت نتشقو ميسا اما ندليسا اما قبلها انك يد نفتها ندى يديك انا وحبه ميسي كسور جيتك سيدة اوغيت هل قميال اذكو مهاتسان هذا كما ديرو وحن عطل لها حلو إلا آمسو وحالو أساس كي جمهد ويو مانتا مانتا الأساسي ومانتا هل قميال ما أهم رهن أن هستاقن يا حالن كان مد عيار كو يمد يا مد لانتا كو يمد ما هاينا وهو مد نفع يا مال يديق لو عرق واها مد كما يالهو شهيدين كما يالهو بربرون كما يالهو بركعين ويا هل قميال ما أها مد أنت يا عيار يا تشيس تشيس لوصو دونتا ما أها